السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شاہ۔ اس ٹائم جناب دی ویڈیو تصویر امیر آباد چوک، چکسواری، میرپور آزاد کشمیر، 30 ستمبر سن 2025 ہے۔ ناظرین، لاک ڈاؤن نا دوسرا دن ہے اج، تکی سکنا ٹریفک ہی رواں دواں ہے۔ مرکزی انجمن تاجران صدر چوہدری عبدالشکور صاحب بھی ہیں، ماشاءاللہ پہلے ٹریفک بنانے رہے ہیں۔ باقی ناظرین تکی سکنا ٹریفک ہی رواں دواں ہے۔ اے تکی سکنا ناظرین ٹریفک ہی رواں دواں ہے۔ ہن انشاءاللہ کثیر تعداد بندے بھی جمع ہونے پے ہیں۔ میں جو شبیر صاحب آئے جی۔ ہوتی نہیں جو قوم حق بات پہ یکجا، اس قوم کا حاکم ہی اس کی سزا ہے۔ تمام احباب کو ریکویسٹ ہے کہ پرامن رہو اور رستہ بھی خالی چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چکسواری نے باشعور قوم، نوجوانوں، میرے چکسواری نے شیروں، السلام علیکم۔ دوستو، اج زندہ دل قوم ہونے نا ثبوت دئی اوڑیا لوکاں تساں۔ سارے لوک، بزرگ ہن، بچے، نوجوان ہن، سارے نی عظمت کی سلام۔ جڑے لوک دور تو آئے، چوک صاحباں، جلیاری، کنڈ، ڈڈیال جٹاں، پرائی، پراٹی، گوال، انہاں نے لوکاں کی عظمت سلام ہے۔ تکو اساں اتھوں پہنچے آں تو اتھوں پہنچے آں۔ تمام لوک پلاک نے، فیض پور شریف نے، جڑے لوک آئے ہو، اج تساں اپنا حق ادا کری دیا۔ انشاءاللہ۔ تکو دوستو، اج ساڑا بھرا اک نیلم اندر شہید ہوئی گیا۔ انہاں بے غیرتاں تائیں نیٹ بند کیتے اسی، پر اس شہید کری تے اساں خون رائیگاں نہیں جانا۔ انشاءاللہ اساں کامیابی کننی ہے۔ کتنے بندے شہید کرسن، اساں جاناں دینے واسطے تیار ہاں۔ پہلے دوستو سارے کی اساں تمام تاجراں کی سرخ سلام ہے، تمام ٹرانسپورٹراں کی سرخ سلام ہے، انہاں لوکاں نی عظمت کی سلام ہے۔ چکسواری نے لوک، اسلام گڑھ نے لوک، خان آباد نے لوک، پلاک نے لوک، جتنے ارد گرد لوک سارے آئے ہو، تساں سارے لوکاں قربانی دتی ہے، انشاءاللہ اساں کی ہن پچھے نہ تکن لگے۔ میں انہاں بزرگاں نی، سفید داڑھی آلے لوکاں نی، بزرگاں نی قدر کرنا، تساں کی انعام انتظام پیش کرنا، تکو کہ تساں نال آج ساڑے نال شانہ بشانہ کرتے ہیں اس تحریک وچ۔ انہاں بزرگاں واسطے ایک بار تاڑیاں ماری لو۔ ساڑے صحافی، سوشل میڈیا نے بادشاہ، ٹک ٹاکر، پرنٹ میڈیا نے جتنے لوک آئے، انہاں لوکاں واسطے ایک بار تاڑیاں بجائی لو۔ انہاں نا بڑا کردار ہے۔ ایکشن کمیٹی نے ممبر جتنے ہیں، میرے بڑے بھائی بزرگ صحافی سلیم بسمل صاحب، اللہ تعالیٰ نے سلامت رکھے، ہر پروگرام میں سارے اس نے۔ چکسواری پریس کلب والے نا شکریہ، آزاد پریس کلب والے نا شکریہ، جتنے صحافی ہیں تمام لوکاں نا شکریہ۔ میں ہر تساں لوکاں کو رائے کرنا چاہاں، ہمارے کور کمیٹی کے ممبر جتنے ہیں، سارے دے کول شہزاد عظیم صاحب، خواجہ شعیب صاحب، حاجی واحد صاحب، راجہ شمریز صاحب، حاجی واحد صاحب، صبر شراز صاحب، چوہدری منیر صاحب، جتنے لوک ہو، سارے اتھے سٹیج کول آئی جاؤ۔ آرا کسر میرے بھراواں کی بہت بہت سلام۔ انہاں نے شہزاد صاحب، بہت بہت شکریہ۔ تمام لوک آئے، راج جناب مہربانی سکندر صاحب، عمران بلال صاحب نا بھی بہت بہت شکریہ جی، سارے شانہ بشانہ کرتے رہے۔ چکسواری پریس کلب نے چوہدری عابد صاحب، عمران بلال صاحب، تساں حق سچ نی آواز جائی رہے تو اج اساں اتھے جی پہنچ گئے۔ بہت بہت شکریہ۔ اوورسی بھراواں نا بھی بہت بہت شکریہ۔ اوورسی سارے بھرا کل ساری دیہاڑی دوستو پاکستان سفارت خانے نے باہر بیٹھے ہوئے نے۔ انہاں بھی وزیر اعظم پاکستان کو ٹائم دتا، انہاں آخیا اتنے ٹائم میں سارا مطالبات حل کرو، نیٹ بند کیتے ہیں، سارے بھیناں بھرا ساری فیملی اتھے ظالموں کیاں بند کیتے ہیں۔ وہ ٹائم کتنا ہے؟ ہن لوکاں کولوں سارے تو میں مشورہ کرساں۔ اپنا شہزاد صاحب ادھر چھوڑا۔ ہیلو۔ میں ساڑے بڑے متحرک رہنما یاسر عزیز نے چھوٹے بڑے بھائی قیصر عزیز، انہاں سارے محنت کیتی ہے اس تحریک وچ۔ جتنے واری ساؤنڈ ہویا، جتنی واری گڈیاں ہوئیاں، اے ساریاں انہاں پرووائیڈ کیتیاں۔ بے لوث، بے لوث۔ انہاں واسطے بے لوث، خدا قسم اس تحریک واسطے دن رات اس جنے کری چھوڑیا، بڑا محنت کرتا۔ اچھا جی، سارے بندیاں جتنے سارے حصہ پایا، آج آئی گئے ہو، یہ سارے ماڑے واسطے قدر دی نگاہ ہے، تاجراں نا، بزرگاں نا۔ اچھا، اچھا، صلاح کرساں۔ اچھا جی، ہن ایک گل سننی ہے، اساں آپوں صلاح کرساں تے ساری قوم کول صلاح کرساں کہ سارے ایکشن کمیٹی ممبر ہاں۔ ٹھیک ہے جی؟ اساں تمام دوستاں کی اساں کی منگلا انٹری طرف جانا چاہیے یا دھنگلی طرف جانا چاہیے؟ اپنے اپنے ساتھی راہ جاؤ۔ سارے طرف نہیں ہونے کا بھائی۔ ایک بار یاد رکھی کہ پہلا کلمہ شریف پڑھو، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سارے ہتھ تے، ہتھ چاہیے، ہتھ چاہیے رکھو، اساں پہل کسے نال زیادتی اساں نہیں کرنی۔ اے سارے بندے تساں حل دتا، جتھے تک میں تساں مکی بھائی صاحب بھرا بنایا، اساں اگلا لائحہ عمل نہ پوری ایکشن کمیٹی جیڑی ہے، چکسواری ہے، اے سارے رضاکارانہ طور پر سیکورٹی نے انجام دے رہے ہیں۔ اے اپنے پر کوئی ٹرانسپورٹ ہے، نہیں تو اپنے بھائی راجو کدھر، انہیں اپنی گڈی تساں کی چھو، تساں اپنی گڈی کی چھو بندے وچ کر دیا سن۔ کوئی سوزوکی والا، تساں موٹر سائیکل ہے، اساں پلاک انٹری پہ کھلا، پہلے اساں انہاں کی اساں عزت نال راستہ کھل گیا۔ ٹھیک ہے جی؟ بندے نظم و ضبط کا خیال رکھنا، کسے بندے نال کوئی نہیں، ماڑی گل سنی کرو، اگے میں ہوساں، پچھے تساں ہوسو، اگے کوئی ماڑی گل یاد رکھے۔ چھوٹے بچے کو 5، 5، 6 سال میں۔ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ میں اے لوکاں کی عرض کرساں، چھوٹے بچے نے۔ اگے میں ہوساں، نکے بچے بالکل نہ جسن، بزرگ جیڑے نے، او ماڑے نال رہسن تے ماڑے کنڈی نال بزرگاں نا سایہ ہوسی۔ تے انشاءاللہ اساں اللہ تعالیٰ کے دعا کرنے ہاں، خیر و خیریت نال اساں کوئی ایسا قدم نہیں اٹھانا جس نے نال جناب اساں کی بلکہ شرمندگی ہے۔ تمام لوگ اتحاد، اتفاق وچ رہسو، میں نال اساں اگے ہوساں، پہلے انہاں نے اساں ایک ساؤنڈ والی گڈی ساری اگے ہوسی۔ ٹھیک ہے جی، پچھے آرام آرام نال لوگ آئی جاؤ، پلاک نے مقام پر انہاں انٹری کنٹینر لائے۔ انشاءاللہ اساں انہاں کی ایک بار وارننگ دساں، کنٹینر عزت نال چاہیے، نہ چاہیے تے اس عوام کا کوئی نہیں بچائے گی۔ جے چیڑا والا گروپ ہے، نہ پولیس 100 100 من ہویا، پچھے اڑیا، لوکاں اصل کنٹینر کیا ہوا؟ پولیس ہو، اے سی ہو، پی سی ہو، رینجر ہو، اصل کفن بنی کدھر ہے؟ جتنے لوگ ہیں، انشاءاللہ، انہاں بزرگاں نے جذبات ہیں، اللہ تعالیٰ سلامت رکھے۔ جتنے بزرگ ہو، بچے ہو، تساں عظمت کی سلام ہے۔ میں گڈی اچھی ہے، اس نے بنے ساؤنڈ پوری گڈی، تو گڈی کا تیری سو اتھا، اتھا گڈی ہوئے تو بندے نال وچ بسن۔ اس لیے کیا کرنا، مہربانی کرنی ہے، اپنی اپنی ماڑی گڈی تو اگے ساؤنڈ والی گڈی اسی، اس نے پچھے عوام اسی، جیڑا اگلا لایا وہ اسی آرام نال۔ پل تنگ ہے، ایک منٹ سنو، پل تنگ ہے، اساں نا اپنا بندہ کوئی ٹھیک ضائع نہ ہوئی جائے۔ ایک کدے نہیں کرتے غفلت، اساں کول گڈی تھئی ہے، اساں گڈی نال ٹو چین کری تے کنٹینر پیچھے کری کرساں۔ قیصر صاحب، ٹو چین کی نہیں جڑے۔ گھنی کھولو چلو۔ تساں جناب عالی گڈی اگے ویگو ٹالا ہوسی، اس نا پہچان کرسو، اساں بہتر کرساں۔ جیڑی نہ گل کوئی، اساں پرامن طریقے نال ڈھانی ہے، کسے نے کوئی ادارے نال جنگ نہیں، کسے نال اساں جنگ نہیں۔ نوجوانو، تساں نی عظمت کی سلام ہے۔ جس طرح نیپال تے بنگلہ دیش تے ملک جائے سی، سری لنکا جس آیا سی نا، اے عوام جاگی آئی ہے۔ ہن تساں نے پتہ کہ تھوڑے دیر گئے، اساں پہلے 12 بگھیاڑاں گئے ساں، ہن 53 تلے جاساں۔ بچے لوگ میں دیکھ رہے سے، انشاءاللہ۔ پاسپورٹ ویزے کو نہ بندوبست ہویا۔ میں عدنان کیا، اے پاسپورٹ کا انتظام سارے کولے۔ اج کل پاسپورٹ کا انتظام ہے۔ جنہیں کو نہیں، او گڈی اچ نہیں ہے، ایک پک اپ اس نے چلے جاؤ۔ اس کے بعد جڑے بندے بچنے، میں عدنان ہے، چاہے پاسپورٹ سارا عزیز ہے۔ ہر بندے کول موٹر سائیکل گڈی ہے۔ انتظار روڈ ماریا جائے، وہ گھنٹے تو بعد آیا، زیادہ لوگ آئے۔ وہ کچھ ہور گھٹ نے۔ میں تمام دوستاں کی گزارش کرساں، اسلام آباد والے ساتھی اچھنے، 10 تو کنیلی پہنچی ہیں، 10 ریڑا نے لوگ، ہیں؟ اسلام آباد والے لوگ بھی ساتھی پہنچی ہیں، ریڑا موا نے، کنیل نے لوگ پہنچی ہیں، فیض پور شریف نے لوگ بھی پہنچی ہیں، تمام لوگوں کی اساں رات دائیں پائے نال۔ راجہ شعیب صاحب، راجہ علی اصغر صاحب جی، ماشاءاللہ، ماشاءاللہ، زندہ باد۔ ناظرین، ماشاءاللہ، تکی سکنے دو دو، ترے ترے بندے بیٹھے ہیں۔ کثیر تعداد ہی بندے جلے، اللہ پاک سب خوش رکھے، چلو فتح ساری سی۔ سہولت کارڈ ہی میں دسنا پیا، وزیر کھوڑ ہی دسنا پیا۔ پٹرول پمپ۔ انشاءاللہ فتح حق سچ میں۔ انشاءاللہ۔ انشاءاللہ جی۔ ناظرین، پلاک طرف ہونے انشاءاللہ پاک درنگلی جاساں۔ سہولت کارڈ دیکھ لو۔ ناظرین، پلاکا پجی ہے پلے کول تقریباً۔ اے ناظرین، پلاک پجی ہے۔ بند مطلب بند۔ او ناظرین، پلاکا پل ہے۔ انشاءاللہ پلے جسو سہولت کار ہے، سب پلے جسو انشاءاللہ۔ پلے۔ ایمبولینس راہ دیڑے، ایمبولینس راہ دیڑے ہاں۔ ایک کوٹری جیڑی ایمبولینس، اساں واپس پلے جسو انشاءاللہ۔ یس۔ پردیسی بندہ گڈی سائیڈ کری اور زیادتی نہ گزر کرنے۔ زیادتی نہیں کرنی۔ چاچا، گڈی سائیڈ کھلانی پلیز۔ کوئی بندہ سو انشاءاللہ گڈی کوئی نقصان نہیں کرے گا انشاءاللہ۔ ساڑے سو مہمان ہو، ساڑے مہمان ہو سو۔ ہاں جی۔ اللہ اکبر۔ ادھی عوام تے تاں آئی ہے، ادھی اس سائیڈ رکھی ہے تاکہ اگر اپر یہ کھلتے پولیس نے اگر کسے بندے شیلنگ کرتی، فائر کرتی، اساں انشاءاللہ ڈیفنس کرساں۔ تقریباً کتنی عوام باہر کھلتی ہے، ہزاراں نے حساب عوام آئی ہے۔ ناظرین، اس سائیڈ بھی پل بند کیتا سی، اے وی تکی سکنے اس ٹائم کھلا ہے، پارلی سائیڈ بند ہے، انشاءاللہ وی کھلی سی۔ پلاک، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، ڈڈیالے بندے پار بیٹھے ہیں، سارا استقبال کرنے مانے، اللہ پاک انہیں خوش رکھے۔ انشاءاللہ فتح حق و سچ نی سی۔ اج ناظرین 30 ستمبر سن 2025 ہے۔ اس ٹائم تساں تکی سکنے پلاک پل پر جڑے کھلتے دوست نظر آئی رہے ہیں، اے ڈڈیال تھوں آ۔ زیادہ عوام ناظرین درنگلی پلے بیٹھی، انٹری پوائنٹ ہوئے سی، اساں ادھر جلے ہاں۔ ناظرین، او کوٹری روڈ وی جانی ہے، ادھر ڈڈیال روڈ اچھنی ہے، پلاکا پولیس نے زندہ باد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ چیئرمین شبیر صاحب جی۔ او نہ، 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 زیادتی تھلا نہ کرو۔ ہیلو۔ اے عام عوام نا، عام عوام نا، انہاں نے سامنے ہو۔ ہیلو۔ ہیلو۔ نقصان نہیں دینا، اے عام عوام نا۔ ہاں، راستہ خالی۔ بیلچے، بیلچے، بیلچے۔ مارو دھکا۔ ناظرین، میں زوم کری دسنا، تھوڑے جے انتظامیہ نے بندے آئے ہیں، او مکان دسنا بڑا، اس نی بیک سائیڈ کھلتے بہت سارے بندے، لیکن انہاں کی ذکر نہیں ہوئی رہیا کہ تھلے اچھا عوام نا ڈیفنس کرا۔ اصلی او پردیسی بندے ہیں، پاکستان تو ایسا انہاں ناظرین کوئی پتہ کشمیری بندے کی ہے جی۔ تے باقی فتح انشاءاللہ حق و سچ نی ہوسی، انشاءاللہ ہوسی، انشاءاللہ تک ایسا۔ ناظرین، اتنے بندے ہوئی گئے، سوچ تو علاوہ ہے۔ سب نا شکر ادا کرنا، مرکزی انجمن تاجراں نا، صدراں نا، تاجراں نا، جس جس بندے اتھا حصہ پایا، نہ ٹرے قدم۔ او ناظرین شیلنگ کرنے پے ہونا۔ اور تکی سکنے ناظرین شیلنگ کرنے پے ساں۔ اساں سبھا بندے آں، کلمہ پڑھے سے نہ شرارت کرنے، تکی سکنے ہونا۔ انشاءاللہ ناظرین تکی جو فتح حق سچ ہوسی، او پبلک تکی سکنے پار کتنے زوم کے دسنا۔ انشاءاللہ بیک سائیڈ ڈیفنس کرسی انشاءاللہ سر۔ ناظرین شروعات انہاں پہلے کرتی ہے، پہلے سوچ ایسی کہ نہ سٹاں، لیکن اساں اپنے بندے سیف کرنے انشاءاللہ۔ او ساری پبلک باہر کھلتی انشاءاللہ۔ استاد جی، پل ڈیمیج اسی، سپورٹ رکھنے، پچھے بھی بڑا، پچھے بھی ہو۔ ہیلو، پل سپورٹ رکھنے، سپورٹ رکھنے، نوٹس ہو۔ او بندہ پچھے۔ اوئے! او اپنے بندے پچھے، پچھے چاچا، پچھے بھی ہو۔ ہیلو، مڑے پچھے کرو۔ ادھر استاد پچھے، استاد جی، پچھے، ادھر لو، ادھر، ادھر۔ او نٹھے ناظرین، او نسری۔ اے ناظرین جلیا سی، پہلے ساڑی سوچ اے سی کہ ناظرین کہ اساں نقصان نہ کراں، لیکن پہلے شیلنگ انہاں کیتی سی۔ ہیلو! اے او کیسی آ؟ پیپ ٹٹسی، پیپ ٹٹسی۔ ہیلو! او ادھر آ، او تکنا۔ او پیپ ٹٹسی، پیپ ٹٹسی، پچھے اوئے۔ پچھے، پچھے۔ میں وہ سمجھ نہیں کسی۔ یہ؟ ٹیسی، ٹیسی، پچھو چکو، پچھو چکو۔ پچھو چاسا، اگوں نہیں، کچھ نہیں ہونا۔ اے یار، ایسا نقصان ہو گیا۔ یا اللہ۔ او پچھے ہٹو۔ یہ تو کہیں میں تکلیف نہیں۔ ہیلو! تکلیف نہیں ہو۔ او جھنڈے لیا۔ یہ کوئی آخنا سختی کی حالت دینا۔ بھائی جان۔ وہ ایک وزنی نہیں ہے نا، یہ پیپ ٹوٹے چاہے بند آ جائے۔ جیسے ادھروں تو وزن بنے پے۔ وہ تو ہن اٹھانے پے۔ وزن نہ پہنچنے پر۔ او پیپ ٹوٹسے۔ ہیلو۔ کھلوتا ہے، اوئے۔ گیا، گیا۔ گیا۔ ہاں، اپنی ہو بن لگے، سارا ٹوٹی جاسی۔ پتہ ہی؟ صحیح ہے، صحیح ہے۔ یا، یا۔ یا علی! یا علی مدد! یا، یا۔ سہولت کارو، وزیر خورو، دیکھ لو۔ پہلی فتح ساڑی یہ ہوئی ہے، اساں راہ کلی کھڑی گئے انشاءاللہ۔ تو سہولت کار، وزیر خور۔ پولیس آئی گئی ہے۔ چل نس، نس مایا، نس، fuck bastard. Oh, no, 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 no. اپنے منڈے تھلے۔ Go away. Go away. اے کشمیری ہے۔ اے کشمیری ہے۔ اے کشمیری ہے۔ بدتمیزی نہیں کرنی، کسے بندے بدتمیزی نہیں کرنی۔ جیڑا بندہ بدتمیزی کرسی، وہ سدھار۔ او نہ بچے مارو۔ اساں کشمیری ہاں انشاءاللہ۔ اے نیو سٹی محل نا گیٹ ہے جیڑا، میں اتھا آیا ہن تک میں جیڑی پولیس نی گڈیاں نسائیاں، اس تو پہلے سے تکسو۔ اساں انشاءاللہ ڈیفنس کرنا جاننے ہاں۔ جزاک اللہ، لو یو۔ اساں ڈیفنس کرنا جاننے ہاں اپنا۔ اے نال سٹی، نیو سٹی، ڈڈیال پجی آئے۔ میں گڈی پہ لگا۔